پائوڊر. اڙي دادا پائوڊر نه ڪمپائونڊر. ها ڪمپائونڊر، تنهنجو نالو ڇا آهي؟ منهنجو نالو آهي تيلي. تنهنجو نالو تيلي آ؟ ها. پوء مون کي ڏاٺ ۾ ڪجهه ڦاسي پيو آ، هتي ڏند ۾ ڪڍندين؟ نه مان اها ڏاٺ ۾ ڪڍڻ واري تيلي ٿوري آهيان. ته؟ منهنجو نالو آهي تيلي. تنهنجو نالو آ تيلي؟ ها. ڪمال آ، تيلي ڪو نالو هوندو آ؟ نمستي ڊاڪٽر صاحب. نمستي اچو اچو گوگڙو لالواڻي ٻڌايو توهان کي ڇا تڪليف ٿي هاڻي؟ مون کي تڪليف آهي. تڪليف هڪ هجي ته ٻڌايانو. اڇا. هاڻي ٻڌو رات جو جيئن مان ننڊ ۾ سمهان ٿو نه تيئن هي منهنجو منهن ائين ڦاٽي ٿو وڃي سڄو ائين ۽ کل کل ٿو ڪيان سڄي رات. هي جيئن منهنجو منهن بند ٿي وڃي رات جو مان آرام به ڪري سگهان اهڙي ڪا ته دوا ڏيو. هاڻي هن کي کل بند ڪرڻ جي ڪهڙي دوا ڏيان هن جي ته ڪوئي دوا ئي ڪونه ايندي آهي. هڪ ڪم ٿي ڪيان هن کي پلستر ٿي ڏئي ڇڏيانس. ٻڌو هڪ ڪم ڪيو توهان ڪمپائونڊر کان بليڪ ٽنگڙن وارو جيڪو پلستر ايندو آهي نه اهو وٺوس. ٽنگڙن وارو پلستر وٺان؟ پر هڪ ساٿ مهيني جو وٺي وڃجوس. مهيني جا پلستر وٺي وڃان پوء ڇا ڪيان اهي؟ پوء روز رات جو لڳائي سمهجو، نه ڪو توهان جو منهن کلندو نه ته ڪو توهان کلندا. اڇا اهو ٽنگڙن وارو پلستر جيڪو ٿيندو آ اڇو هيئن منهن تي لڳائي رات جو سمهان. صبح جو اٿي کولي ڇڏجو. اها ڳالهه به توهان جي صحيح آ. مان ڪمپائونڊر کي چوانس ٿي وڃي. ها. 1995 ۾ نه مان گوليون هلايون مان. توهان گوليون هلايون؟ ها هيئن هيڏا پوليس وارا بيٺا، اٺ ڏهه انسپيڪٽر بيٺا ۽ وڏا وڏا نيتائون، انهن جي سامهون مان گوليون هلايون، انهن جي سامهون. توهان گوليون هلايون هيون؟ ها مون کي شاباسي ڏنن، 1995 جي ڳالهه آ، هيئن مان ڪلو گوليون وٺي آيم. سڀني کي ائين ٻه ٻه ڏنم. سڀني کي ٻه ٻه ائين ڏنم. سڀني کاڌيون گوليون. چون پيا ڇا گوليون آهن گوگڙو. گوگڙو تون ته مٿي جو سور آ. توکي ڪنهن ٻڌايو؟ ڀائو 50 پڪوڙا ته ڏيو. ڪمال آ. ڀائو هي گهڻا پڪوڙا آهن؟ 50 پڪوڙا آهن نه ڀائو. اڙي ڀائو توهان اسان کي بيوقوف ٿا سمجهو يا؟ اڙي ڀائي هيڏي آ هيڏي آ رک اها پيٽي. هي گهڻا آهن پڪوڙا؟ هي 7 پڪوڙا آهن. 7 پڪوڙا آهن نه؟ ها. اڙي ڀائو هيڏي آ هيڏي آ. هي گهڻا پڪوڙا آهن؟ هي 7 پڪوڙا آهن. 7 پڪوڙا آهن نه؟ ها. هن دڪاندار کي مان چيم 50 پڪوڙا ڏي. ته 7 پڪوڙا ڏنا اٿئي. مان هاڻي هي پڪوڙا ٻڌي ڪري سڌو پوليس چوڪي ۾ ٿو وڃان. مان. هو هٿ ٿو جهريانو، پوليس چوڪي ۾ نه وڃجو، اسان جو نالو خراب ٿيندو دادا، مهرباني ڪجو. ۽ ڀلي 500 رپيا کڻو، اسان جو نالو خراب ٿيندو ڀاء. ها، مان هاڻي پوليس چوڪي نه ويندم. توهان مون کي 500 ڏنا نه، نه ويندم سائين نه ويندم. چنتا نه ڪيو، توهان جو نالو خراب نه ٿيندو. اڳتي مان گراهڪ پڇندس 50 گرام پڪوڙا کپئي يا 50 ننگ کپئي مون کي ڀاء جو بيوقوف ٺاهي ويا. ها پيئو پيئو دارو هتي چنتا نه ڪيو جڳو دارو واري جو اڏو آ توهان جلدي شيوا ڪيو چڱي طرح حرام آئي پگهار ٿا وٺو ڌيان ڏي ڌنڌي ۾ ڌيان ڏي. ها چنتا نه ڪر مان ويٺو آهيان مان توکي سڏيو اٿان پيئو پيئو ٻيو کپيو مان توکي روز پنهنجي هٽ تان ڏسندو آهيان لنگهندي اڄ مون وٽ ٿي ويو ان کان جڳو چوان اچان ٿو ٻي منٽي ۾ هلون. چڱا نه ٿو اچئي. ڇوڪرين کي ڇيڙي ٿو، مان به تنهنجي شڪايت جڳو دادا کي ٿي ڪيان. جڳو دادا ڪندين؟ جڳو کي مان ڊڄان ٿي، وڃ چيس وڃ، ان جا مان ساڄو هٿ آهيان، وڃ. جڳو دادا، توهان جو ماڻهو مون کي ڇيڙي ٿو. منهنجو ماڻهو توکي ڇيڙي ٿو؟ ها. اڄ گيارس آ، گيارس ڏينهن ته اسان ڇيڙيندا آهيون. سئو ڏيڍ وٺ، ڀلي ڇيڙين ڏيس هن کي. توهان به ائين، مان توهان جي شڪايت پپا کي ٿي چوانس وڃي ڪري. پپا کي وٺي ايندينء؟ ها. وٺي آ وٺي آ پپا کي. تنهنجو ايندو پپا، ڏياريندومانس مان هتي ٽپا. ڏٻا، اپ چپ ڏٻا، اپ چپ ڏٻا، اپ چپ ڏٻا. ڇا ٿيو آ ڀيڻ؟ اپ چپ ڏٻا. اندر وڃ، پيون پيون پيون. اپ چپ ڏٻا. اري ٻڌر ڀيڻا، تنهنجو حق تي نالو پيو آ ٻڌر ٻوڙو. ٻوڙو تون آهين، هوء گونگي آ. منهن سان چيس نه، چانهه، چانهه کڻي آ، چانهه. ائين نه ٿي سمجهي، اشارن سان ٿو سمجهائڻو پئي، توکي ڪهڙي خبر. ائين ئي آ. اپا چپڙ با. آڪاش کي چئيس ناشتو وٺي اچي ۽ تون ٻه ڪوپ، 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 ڪوپ چانهه، چانهه. چپڙ چپڙ با. ها دٻاء، دٻاء ٽوڙي ڇڏجانء، سڄي گهر جا دٻا ٽوڙي ڇڏيا اٿئي. اهو اٿئي بهادر سنگهه. بهادر. اري ٻڌر هي ڀالو ڪٿان آيو؟ هي نوڪر رکيو اٿئي اهو گونگيء. هي بهادر آ؟ ها اهو بهادر آ، اسان ڪمزور آهيون. پپا. ها ها چئو. پپا. گانو ڳائيندينء؟ پپا. هاڻي ٻڌاء گونگي گانو ڳائيندي. ڀئي ڇا ٿيو؟ سونا گانو ٿي ڳائي، تون نچ. نچ ڳاء، سر ٺاهه لتا منگيشڪر وانگر ڳاء. ابا چپا ابا چپا ابا ابا. ته درديلو گانو ٿي ڳائي. ابا ابا چپا ابا چپا ابا چپا ابا چو چي چا چي چپا چو چي چي چا چو چي چي ٺڪ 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 ٺڪ. ابا چپا ٺڪ ٺڪ ابا چپا ٺڪ ٺڪ ابا چپا ٺڪ ابا چپا ٺڪ. جگو دادا پوليس آئي آهي. اهو اهو ئي جگو دادا اٿئي پڪڙين. هلو. هنن کي کڻ جيل ۾. اڙي. ڏاڍي داداگيري ٿا ڪيو پيا. توهان مون کي اندر ٿا کڻايو. مان توهان ٻنهي کي ڏسي ڇڏيندومانو، اهڙو ڪندومانو جو ڪتن جهڙي حالت ڪري ڇڏيندومانو ٻنهين جي. ڪيئن ٿيندي آ ڪتن جهڙي؟ ڪنهن جهڙي حالت ٿو چئي؟ ڪتن جهڙي. چوٽن جهڙي. اري اڄ نه پائي آيو آهين مشين. ڪتا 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 واو واو ڪتا. توهان کي مان ٻنهي کي ڏسندم. منهنجي ڇوڪريء کي. مون کي اندر نه ڪرايو. هل هلو هلو هل وٺي وڃ هنن کي. انسپيڪٽر ڪرياڻي وارو آيو آ. هلو ته هاڻي توهان کي. ويهاروس هن ڪار ۾. ڇڏيو ڇڏيو مون کي ڇڏيو. اڙي هيڏي آ. هي چئي ٿو ڇڏيو ڇڏيو. اٿئي ڇهه رپيا ڇٽا هن کي ڏيس. ٻه رپيا آهن ته ويهارين اندر ڪار ۾. هلو ويو. ڇهه رپيا ڪانهن کي چئي ٿو ڇڏيو.